سۆزلەرنىڭ ئەڭ ياخشىسى ئاللاھنىڭ كالامىدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا كىمنىڭ قەلبىنى قۇرئان بىلەن زىننەتلىسە، ئۇنى كاپىر بولسا ئىسلامغا كىرگۈزىدۇ. ئۇ كىشى ھەم قۇرئاننى باشقا سۆزدىن يۇقىرى ئورۇنغا قويسا قۇتۇلىدۇ. مەرھەمەت تىلسىزدۇر. ئۇ سۆزنى سەبىيلەر قەلبىدە سۆزلەر. ياشلىق كۆزلەرنىڭ كۆرگەن يېرىدە بىخلىنار. كىتابنىڭ دەل ئوتتۇرىسىدىن گەپ ئاچقاندەك يۈكسىلەر. قۇلاقلار ئېتىلسىمۇ، ئېتىلماس ۋىجداندىكى ۋاراقلار. كۆزلەر يۇمۇلسىمۇ، ئەلەملەر كۆرۈنىدۇ كۆڭۈلدە. يىغىنىمىزدا ئىشتىراك قىلغان مېھنەتكەش ئوقۇتقۇچى ئۇستازلار، مېھرىبان ئاتا-ئانىلار، ئەزىز دوست-بۇرادەرلەر ۋە ھەدە-سىڭىللار، سەبىي سۆيۈملۈك سەبىيلىرىمىز، كەلگەن قەدىمىڭلارغا مەرھابا. ھازىر تۇنجى قېتىملىق فارابى تور دەرسخانىسى ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنى رەسمىي باشلانغانلىقىنى جاكارلايمەن. ئېچىلىش سۆزى ئۈچۈن فارابى تور دەرسخانىسىنىڭ قۇرغۇچىسى، مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىنگلىزچە ئىقتىساد بۆلۈمىنىڭ ئاسپىرانتى، بىر تېز دەرسخانىسى، ھىرا تىل تەربىيەلەش مەكتىپى ۋە ساماۋەر چايخانىسىدا ماتېماتىكا ۋە ئىنگلىز تىلى ئوقۇتقۇچىلىقى بىلەن شۇغۇللانغان، 2020-يىلى مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىنگلىزچە ئىقتىساد بۆلۈمىنى بىرىنچىلىك بىلەن تاماملاپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ئىلىم-مەرىپەت ساھەسىدە خىزمەت قىلىش ئۈچۈن ئىستانبۇلدىكى سەپداشلىرى بىلەن فارابى تور دەرسخانىسىنى قۇرغان، ئۆي-مۈلۈك ساھەسىگە بولغان چوڭقۇر ئىشتىياقى ۋە بۇ ساھەدە كۈچلۈك بىر كارخانا قۇرۇپ چىقىشنى نىيەت قىلىپ، ئىستانبۇلدىكى پەرقلىق ئۆي-مۈلۈك شىركەتلىرىدە مول تەجرىبە توپلىغاندىن كېيىن، فارابى ئۆي-مۈلۈك شىركىتىنى قۇرۇپ چىققان، شۇنداقلا ئارزۇ-ئارمانلىرىغا يېتىش ئۈچۈن ئۈزلۈكسىز تىرىشىۋاتقان ئوبۇلقاسىم فارابى مۇئەللىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار، ئاكا-ئۇكا، ھەدە-سىڭىل قېرىنداشلار. بۇ تۇنجى نۆۋەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىمىزغا قاتناشقان بارلىق قېرىنداشلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. شۇنداقلا دىلنۇر مۇئەللىم باشچىلىقىدىكى فارابى تور دەرسخانىسى ئوقۇتقۇچىلىرىغا ھەم بۇ قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىمىزغا ئاكتىپ ماقالە قاتناشتۇرغان قاتناشقۇچىلارغا ھەم شۇنداقلا بۇ قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىمىز ئۈچۈن ئۈن-تىنسىز تىرىشقان تۆھپىكەش ساۋاقداشلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ھەممەيلەنگە مەلۇم، بىز فارابى تور دەرسخانىسى بولسۇن، فارابى ستۇدىيەسى بولسۇن ياكى فارابى ئۆي-مۈلۈك شىركىتى بولسۇن، بۇ فارابى ماركىسى بىلەن ئالدىنقى 3 يىل مابەينىدە خىلمۇ خىل پائالىيەتلەرنى كۆرسىتىپ كېلىۋاتىمىز. مەن بۈگۈن فارابى تور دەرسخانىسىنىڭ قۇرغۇچىسى بولۇش سۈپىتىم بىلەن فارابى تور دەرسخانىسى ھەققىدە ئومۇمىي بايان بېرىپ ئۆتۈشنى توغرا تاپتىم. ئۇنداق بولسا، ۋاقتىمىز قىس، مەن ئۇدۇللا باشلاپ كېتەي. فارابى تور دەرسخانىسى ھەققىدە ئومۇمىي بايان ناملىق بۇ قېتىملىق بۇ سۆزۈمنى مەن تۆۋەندىكى بەش سوئالغا جاۋاب بېرىش ئارقىلىق بىر بايانات قىلىپ ئۆتمەكچى. بىرىنچى سوئال، فارابى تور دەرسخانىسى قانداق قۇرۇلدى؟ ئىككىنچى سوئال، فارابى تور دەرسخانىسى ھازىرغا قەدەر نېمىلەرنى قىلدى؟ فارابى تور دەرسخانىسى نېمىلەرنى قىلىۋاتىدۇ؟ فارابى تور دەرسخانىسى نېمىلەرنى قىلماقچى ۋە فارابى تور دەرسخانىسىنى قۇرۇپ چىقىشتىكى ئاساسلىق مەقسەت زادى نېمە؟ ھەممەيلەنگە مەلۇم، بۇنىڭدىن 3 يىل ئىلگىرى، يەنى 2020-يىلى، يەنى 2019-يىلنىڭ ئاخىرسىدا خىتاي ۋىرۇسى يامراپ كەتتى. ئۇ مېنىڭكى مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىنگلىزچە ئىقتىساد بۆلۈمىدە ئوقۇۋاتقان تۆتىنچى يىللىق ۋاقتىم. ئىككىنچى مەۋسۇمغا توغرا كەلگەندە، مېنىڭ ئىككى تال دەرسىم قالغان، ھەممەيلەنگە مەلۇم بولغاندەك، بىزمۇ ئۆيگە كىرىپ قالدۇق بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك. 2020-يىلى 2-ئاينىڭ 14-كۈنى ئۆيدە ئولتۇرسام، بىر كۈن پروفېسسورىمىز ئۇچۇر قىپتۇ. بىزنىڭكى مارمارا ئۇنىۋېرسىتېتى بىلەن كانادادىكى يورك ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوتتۇرىسىدا كېلىشىمنامە بار. سەن بۆلۈمدە بىرىنچى ئىكەنسەن، ئەگەر خالىساڭ، 2 يىللىق ھەقسىز ماگىستىرلىق ئوقۇش ئۈچۈن كاناداغا ئەۋەتىمىز، ئۇلار تەربىيەلەپ، يەنە ئىستانبۇلغا قايتۇرۇپ بېرىدۇ، دەپ، بىزنىڭ ئىنگلىزچە ئىقتىساد بۆلۈمىدىن ئۈچەيلەنگە مۇشۇنداق خەۋەر قىلغان بولدى. ھەم 2-ئاينىڭ 15-كۈنىگىچە بۇ ئىلتىماسنى قىلىپ بولۇشۇم كېرەكلىكىنى تاپىلىغان بولدى. مەن ناھايىتى ھاياجان بىلەن ئىلتىماس قىلغان بولدۇم. ھەم ئاشۇنداق قىلىپ، 3-ئاي مەزگىلىسىگە كەلگەندە، ئويلاپ-ئويلاپ، ئەمدى بۇ ئۆيدە ياكى بولمىسا بۇ چەت ئەلگە چىقىپ بولغۇچە بۇ ئارىلىقتا قانداق بىر خىزمەت قىلالايمىز؟ ئىككى تال دەرسىم بار، دەرسلىرىممۇ بەك جىق ئەمەس. ئانىڭدىن كېيىن ئويلاپ-ئويلاپ، ھېچ بولمىسا شۇ ئۆگەنگەن ماتېماتىكىنى بولسىمۇ ئۇيغۇرچە تىلدا سۆزلەپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز بىلەن ئۇچراشتۇرايلى دېگەن مەقسەتتە، كېرەكلىك بولغان پۈتۈن نەرسىلەرنى، دوسكا بولسۇن، كامېرا بولسۇن، ئۈچ پاچاقتىن تارتىپ توردىن سىپارىش قىلىپ، دوسكىنى شۇ ئۆيدىكى تامغا چاپلاپ، ماتېماتىكا دەرسىنى ئىككى قوشۇلغان ئۈچ تەڭ بەشتىن باشلاپ چۈشەندۈرۈشكە باشلىدۇق. مەن ماسشتابقا كەلگەن ۋاقىتتا سۆزلەپ، گېرمانىيەدىن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن تېلېفون قىلىپ، ناھايىتى تەسىرلەنگەن، خۇددى شۇ ئۈرۈمچىدە ئولتۇرۇپ ماتېماتىكا ئاڭلاۋاتقاندەك، ئاشۇنداق تەسىرلىنىپ يىغلاپ كەتكەن ھەدىمىز، ئاكىلىرىمىز بىلەن كۆرۈشكەن بولدۇق. ئۇيغۇرچە دەرسنى ئاڭلىمىغىلى 15-20 يىلدىن كېيىن ماسكىتابنى ئاڭلاش باشقىچە بىر ھېس تۇيغۇ بېرىدىكەن. ھەم شۇنداق قىلىپ، 4-ئايدا بۇ دەرسخانا قۇرۇپ چىقىش قارارىغا كەلدۇق. دەرسخانا قۇردۇق، ئىسمىنى نېمە قويساق بولار؟ ئەمدى مەھمۇد قەشقىرى بولسۇن، يۈسۈپ خاس ھاجىپ بولسۇن، بىزنىڭ چوڭلىرىمىز، تارىختىكى كاتتا شەخسلەر، بۇلارنىڭ ئىسمىنى قوللىنىپ، ئىشلىتىپ قۇرغان تەشكىلاتلار بولسۇن ياكى ۋەقپىلەر بولسۇن ياكى ھەر قانداق بىر ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسى بولسۇن، ناھايىتى كۆپ. بىز ھەم قىسقا، ھەم يىغىنچاق، ھەم شەرقنىڭ ئارىستوتېلى دەپ نام ئالغان داڭلىق پەيلاسوپ، ئاسترونومىيچى، مەنتىقچى، مۇزىكىشۇناس ئەبۇ نەسر ئەل فارابىنىڭ ئىسمى بىلەن فارابى تور دەرسخانىسى دەپ ئاتاشنى توغرا تاپتۇق. ھەم بۇ فارابى تور دەرسخانىسىنىڭ قۇرۇلغانلىقىنى فېيسبۇكتا بىز تور دۇنياسىدا جاكارلىغاندىن كېيىن، خارازمى دەپ قويساڭلارچۇ، چۈنكى خارازمى ماتېماتىكا ئالىمى دېگەن نۇرغۇن ئىنكاسلار كەلگەن بولدى. خارازمى بىر ماتېماتىكا ئالىمى. ئەمما بىز بۇ فارابى تور دەرسخانىسىنىڭ پەقەت ۋە پەقەت ماتېماتىكا بىلەنلا چەكلىنىپ قالماي، مۇشۇ خەلقىمىزگە ئىلىم-ئېرپان ساھەسىدە بىر كۈچلۈك خىزمەت قىلسىكەن دېگەن ئارزۇ-ئارماندا ھەم ھەر تۈرلۈك دەرسلەرنى تورغا چىقىرىش ئاشۇنداق بىر ئىشتىياقىمىز بولغانلىقتىن، بۇنى فارابى تور دەرسخانىسى دەپ ئاتاشنى توغرا كۆرگەن. شوئارىمىز ئۈنۈم يارىتىشنى مەقسەت قىلىپ، ئۈنۈمدىن باشقىسى قۇرۇق گەپ دەپ قويدۇق. ھەم دەسلەپتە، بايىقى دەپ ئۆتكەندەك، مەن بۇ دەرسخانىنى قۇرۇپ، باشلانغۇچ بىرىنچى يىللىقتىن تارتىپ تولۇق ئوتتۇرا ئاخىرىغا كەلگەن 12-يىللىققىچە بولغان ماتېماتىكا دەرسىنى ئۇيغۇر تىلىدا سىستېمىلىق تۈردە يۇتۇبقا قويۇشنى ئاشۇنداق پىلان قىلىپ، دەرسخانىنى بىز باشلاپ كەتكەن. ئەمدى فارابى تور دەرسخانىسى قۇرۇلۇپ، يەنى تەخمىنەن 3 يىلغا يېقىن بىر ۋاقىت ئۆتۈپتۇ. بۇ 3 يىلنىڭ ئىچىدە فارابى تور دەرسخانىسى نېمىلەرنى قىلدى دېگەن سوئالغا قارىتا قارايدىغان بولساق، مېدىتسىنادىن بىز توپلام 12 دەرسنى سۆزلەپ، سۈرەتكە ئېلىپ، يۇتۇب قانىلىمىزغا يوللىدۇق. IQ، يەنى ھەممەيلەنگە مەلۇم، YÖS دەپ بىر ئىمتىھان بار تۈركىيەدە. تۈركىيەدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار ھەممەيلەن بىلىدۇ. يابانچى ئۆگەنچى سىناۋى، قىسقارتىلمىسى شۇنىڭ. بۇنىڭكى IQ، گېئومېترىيە، ماتېماتىكا ئۈچ بۆلۈمدىن تەركىب تاپىدۇ. ئەمدى مۇشۇ چەت ئەلدىكى ئوقۇغۇچىلىرىمىزنىڭ، مەيلى مىسىردىن كەلگەن بولسۇن، ۋەتەندىن چىققان بولسۇن، ئۆزى ئۆيدە ئولتۇرۇپ مۇشۇ دەرسلەرنى كۆرۈپ، قولاي بىر شەكىلدە ئۇنىۋېرسىتېتقا كىرەلىشىنى بىر ئاسانلاشتۇرۇش مەقسىتىدە، ماتېماتىكا، IQ ۋە گېئومېترىيە دەرسلەرنى مەن سۆزلىگەن بولدۇم. گېئومېترىيە دەرسىدىن توپلام 20 دەرس، ماتېماتىكىدىن 40 دەرس سۆزلىنىپ تورغا چىققان بولدى. ئۇنىڭ سىرتىدا، ئاندىن كېيىنكى سۈرەشتە بىز تۈرك تىلىدىن توپلام 30 دەرس، يەنى تۈرك تىلىدىن بىز A1دىن C1گە قەدەر توپلام بەش قىسىم كىتابنى سىستېمىلىق سۆزلەپ تورغا يوللاش، بۇ بىزنىڭ نىشانىمىز. ئانىڭدىن كېيىن ھاياتىمىزدىكى پسىخولوگىيە ناملىق دەرسنى، توپلام 20 دەرسنى، مۇنىرە مۇئەللىم، پسىخولوگ، مۇشۇ يەردە ئولتۇرۇپتۇ ھازىر، بىزگە سۆزلەپ قويغان بولدى. بىز يۇتۇب قانىلىمىزغا بۇ دەرسلەرنى چىقاردۇق. قۇرئان ساۋادىمنى چىقىرىمەن ناملىق تەجۋىد دەرسىمىزدىن بەش دەرس ھازىرغا قەدەر يۇتۇبقا چىقىپ بولدى، داۋام قىلىۋاتىدۇ. ھازىرقى زامان ئۇيغۇر تىلى، ھەممەيلەنگە مەلۇم، ئۇيغۇر تىلى ئانا تىلىمىز. ئەمدى چەت ئەلدە مەيلى ياۋروپادا ياشاۋاتقانلار بولسۇن، مەيلى تۈركىيەدە ياشاۋاتقانلار بولسۇن، بىزنىڭ ئالغان مائارىپ شۇ يەرلىك مائارىپ تىلىدا بولغاچقا، ئەمدى ئۇيغۇر تىلى ئەمدى كۈندىلىك تۇرمۇشىمىزدا بەك ئىشلەتمەي، ئۇنتۇلۇپ قېلىۋاتقان ياكى بولمىسا گىرامماتىكىسىغا ھازىرقى ياشلىرىمىز پىششىق بولمايۋاتقان مۇشۇنداق بىر ئەھۋال كۆرۈلگەچكە، ھازىرقى زامان ئۇيغۇر تىلى ناملىق گىرامماتىكا دەرسى ۋە بۇ ئۇيغۇر تىلى ئومۇمىي دەرسىنى سۆزلەپ تورغا چىقىرىۋاتىمىز. بۇ دەرسىمىزمۇ داۋام قىلىۋاتىدۇ. فارابى ستۇدىيىسى نامىدا، يەنى ئىلىم-ئېرپاننى، مائارىپنى جانلاندۇرۇش ئۈچۈن 15 ئەسەر تورغا چىقارغان بولدۇق. ئانىڭدىن كېيىن سەھىيەچىلەر ئىلمىي مۇھاكىمە يىغىنى، توپلام بەش لېكسىيە، يەنى چىقىۋاتىدۇ، داۋامىمۇ كېلىۋاتىدۇ. يەنە مەن سىلەرگە فارابى تور دەرسخانىمىزنىڭكى يۇتۇب قانىلىنى قىسقىچە بىر كۆرسىتىپ ئۆتۈپ كېتەي. قارايدىغان بولساق، بۇ بىزنىڭ تور دەرسخانىمىز. ئۇيغۇرچە فارابى تور دەرسخانىسى دەپ باسقان تەقدىردە ياكى بولمىسا ئىنگلىزچە فارابى ئونلاين كورس دەپ باسقان تەقدىردە ناھايىتى قولايلا يۇتۇبتىن تاپقىلى بولىدۇ. ئەمدى چەت ئەلدىكى نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭكى ماۋۇ ئۇيغۇرچە ھەرپ كۇنۇپكىسى بولمىغاچقا، تېلېفونىمىزدا ئىنگلىزچە ئىسمىنىمۇ قويۇپ قويساڭلار دېگەن تەلەپ بويىچە مۇشۇ ئىسمىنى قويدۇق. قارايدىغان بولساق، بىزنىڭ پۈتۈن دەرسلىرىمىز ھەممىسى ئوقۇتقۇچىلىرىمىز ئۆزى سۆزلەپ، سۈرەتكە ئېلىپ، ئىخچام قىلغان ئاساستا مەزمۇننى تورغا يۈكلەپ مېڭىۋاتىمىز. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، مەنمۇ شەخسەن كەچمىشتىكى 6 يىل مابەينىدە يۇتۇبتىن ناھايىتى پايدىلاندىم، ئىقتىساد، ئىنگلىزچە ئىقتىساد ئوقۇش جەريانىدا. مەن بىر دەرس كۆرگەن ۋاقىتتا قارايدىغان ئىككى نەرسەم بار. بىرسى دەرسنىڭ تېمىسى، ئىككىنچىسى ۋاقتى. ئەمدى ھەم بۇ يەردىكى دەرسلەردىن زوق ئۈنۈم ئېلىش، ھەم قىسقا ۋاقىت ئىچىدە، يەنى دەرسنى ئۇزارتىۋەتمەي، يېرىم سائەت، 40 مىنۇت، 50 مىنۇت قىلىۋەتمەي، دەرسنى ئىخچام بىر شەكىلدە سۆزلەپ، بىزنىڭ يۇتۇب قانىلىمىزغا قويۇپ كېلىۋاتىمىز. ئۇنىڭ سىرتىدا، كەچمىشكە قارايدىغان بولساق، ئۇلار شۇنداق دەيدۇ ناملىق بىر پروگراممىمىز بارتى، ھەممەيلەن بىلىدۇ. بۇ پروگرامما مۇشۇ ئوقۇغۇچىلارنى ئىلىم-ئېرپان ساھەسىگە بەك تەشۋىق قىلغان بولغاچقا، بۇ پروگرامما توپلام 44 قىسىم پروگراممىنى مەن يۇتۇب قانىلىغا چىقىرىپ قويغان. ئۈچىنچى سوئالغا كەلسەك، فارابى تور دەرسخانىسى نېمىلەر قىلىۋاتىدۇ؟ ئەلۋەتتە، مەۋجۇت بولغان دەرسلىرىمىزنى سۆزلەۋاتىمىز. ئانىڭدىن كېيىن دەرسخانىمىزنىڭكى سۆزلەۋاتقان دەرسلەرنىڭكى تۈرلىرىنى تېخىمۇ سەرخىللاشتۇرۇشقا تىرىشىۋاتىمىز. بىز پەقەت ۋە پەقەت دەرسخانىنىڭ تەشۋىقاتىنى فېيسبۇكتا، ئىنستاگرامدا قىلىش بىلەن بىرگە يۇتۇب قانىلىغا پۈتۈن دەرسلىرىمىزنىڭكى تولۇق نۇسخىسىنى يوللاپ مېڭىۋاتىمىز. مۇشۇ يەردە ئولتۇرغان بارلىق قېرىنداشلىرىمىز بىزنىڭكى مۇشۇ ئىجتىمائىي قاناللىرىمىزنى ئەگىشىۋېلىش ئارقىلىق دەرسخانىمىز ھەققىدە خەۋەر تېپىپ، تولۇق نۇسخىسىنى يۇتۇبتىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. چۈنكى يۇتۇبنىڭكى قۇرغۇچىسى ھەقىقەتەن ياخشى. دەرسنى توختىتىپ قويۇپ نوت ئېلىش بولسۇن ياكى ئالدى كەينىگە ئۆتكۈزۈش بولسۇن، بىز دەرسنى ئىنستاگرامغا ياكى فېيسبۇكقا يوللاشتىن زىيادە پەقەت ۋە پەقەت يۇتۇب قانىلىمىزغا قويۇپ مېڭىشنى توغرا تاپتۇق. ھەم ئاخىرقى 2 ئاي ئىچىدە بىز فارابى تور دەرسخانىسىنىڭ رەسمىي تور بېتىنى قۇرۇپ چىققان بولدۇق. بۇ تور بەتكىمۇ بىر نەزەر سالايلى. قارايدىغان بولساق، بۇ بىزنىڭ فارابى تور دەرسخانىسىنىڭ تور بېتى. كىرگەندىن كېيىن پۈتۈن دەرسلەر ھەققىدە، ھەتتا بىزنىڭ قىلىۋاتقان پائالىيەتلىرىمىز ھەققىدە تولۇق خەۋەردار بولالايسىلەر. ئانىڭدىن كېيىن دەرسلىكلەر قىسمىغا كەلگەن ۋاقىتتا، ھەممىسى دەپ باسسام پۈتۈن دەرسلىرىمىز چىقىدۇ. مەيلى IT بولسۇن، پسىخولوگىيە بولسۇن، تەجۋىد، تۈركچە، گېئومېترىيە، ماتېماتىكا دەرسلىرىمىزنى چىرايلىق بىر شەكىلدە كاتېگورىيەگە كىرگۈزۈپ رەتلەپ مېڭىۋاتىمىز. كىتابلار قىسمىگە بىز نۇرغۇن كىتاب تور بەتلىرى بار. مەيلى ئېلكىتاب بولسۇن، ياڭغىن بولسۇن، شۇنىڭغا ئوخشاش. ئەمدى بىز يەنە باشقىلار قىلىپ بولغان خىزمەتنى قايتا تەكرارلاشنىڭ ئورنىغا، بىز ماتېماتىكا، ئىنگلىز تىلى، فىزىكا، خىمىيە، جۇغراپىيە، بىيولوگىيە، يەنى قوراللىق كىتابلارنىڭكى ئاساسلىق بولغان، مۇشۇ يەردە ئولتۇرۇۋاتقان بولمىسا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىزغا پايدىلىق بولغان قوراللىق كىتابلارنى قويۇشنىڭ تەرەپدارى. مەسىلەن، مەن ئىنگلىز تىلى ئوقۇتقۇچىلىق قىلىۋاتقىلى 6 يىل بولدى. مەسىلەن، نيۇ خەنۋەي بولسۇن ياكى بىر ئىنگلىز تىلى ئوقۇۋاتقان بىرەيلەن چەت ئەلگە چىقىپ ئوقۇماقچى، مەسىلەن، IELTS، TOEFL، GRE، GMATكە ئوخشاش خەلقئارالىق سېرتىفىكات ئالماقچى بولسۇن. بۇنىڭغا ئوخشاش ماتېرىياللارنى ئىزدەپ تېپىش ھەقىقەتەن قىيىن. بىز شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، قارايدىغان بولساڭلار، IELTS، TOEFL، مۇشۇ قورال كىتابلارنىڭكىنىمۇ چۈشۈرۈش، ئۇلىنىش ئادرېسلىرىنى تور بەتكە قويۇپ، ئاشۇنداق مېڭىۋاتىمىز. ئەمدى ماقالە قىسمىنى بىز كېيىن بېيىتىمىز. دوستانە ئۇلىنىشلارغا كىرگەن ۋاقىتتا، ئەمدى بىزنىڭ مۇھاجىرەتتە، چەت ئەلدە، مۇشۇ ئىلىم-ئېرپان ساھەسىدە باشقىلار ئۈچۈن بىر پايدىلانسىكەن، بىر خىزمىتىم، ھېلىقى مېنىڭكى ئۆگەنگىنىم ئەڭ ئازىندىن باشقىلارغا بىر يېتىپ بارسىكەن دېگەن، ئاشۇنداق ئىشتىياق بىلەن خىزمەت قىلىۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. شۇلارنىڭكى تور بەتلىرىنى بۇ يەرگە قىستۇرۇپ كىرگۈزۈپ قويدۇق. فارابى تور دەرسخانىسىغا كىرىپ، ناھايىتى قولاي بىر شەكىلدە بۇ تور بەتلەرگە كىرىپ، بۇ يەردىن پايدىلىنىش تامامەن مۇمكىن. ئەڭ ئاخىرىدا فارابى تور دەرسخانىسى قانداق قۇرۇلدى، كىم قۇرۇلدى، نە زامان قۇرۇلدى، قايسى قايسى ئوقۇتقۇچىلىرىمىز دەرس سۆزلەۋاتىدۇ، بۇنىڭكى تەپسىلىي ئۇچۇر تور بېتىمىزدە مۇمكىن. ئەمدى مائارىپ بىزدىن نېمىنى تەلەپ قىلىدۇ دېگەن تەقدىردە، ئەمدى ھەممەيلەن بىلىمىز، مۇشۇ يەردىكى، بۈگۈن بىز مۇشۇ ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزىمىز دەپ مۇشۇ يەردە تۇرۇپتۇق ھازىرنىڭ ئۆزىدە. ئەمدى ئۆزىنىڭكى قىممەتلىك ۋاقتىنى ئاجرىتىپ، مۇشۇ يەرگە كەلگەن قېرىنداشلىرىمىزغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. شۇ ئىلىمنىڭ، بىلىمنىڭ قەدرىنى بىلگەنلىك، مۇشۇنىڭ ئۆزى بىر ئاشۇنىڭ نامايەندىسى. ئەمدى مائارىپ بىزدىن نېمىلەرنى تەلەپ قىلىدۇ دېگەندە، مائارىپ ئىزچىل بەرداشلىق بېرىشنى، تۆھپە قوشۇشنى، ئانىڭدىن كېيىن قۇربان بېرىشنى تەلەپ قىلىدۇ. مەسىلەن، بىزمۇ ۋەتەندە دائىم دەيدىغان سۆزلىرىمىز بار. بىز ئوقۇتقۇچىلىرىمىزنى، ئۇستازلىرىمىزنى شامغا ئوخشىتىدۇق. ئەمدى شام ئۆزى كۆيۈپ كۈل بولۇشنىڭ بەدىلىگە باشقىلارغا يورۇقلۇق بېرىدىغان بىر نەرسە. بىزنىڭ ۋەتەندىكى ئۇستازلىرىمىز بولسۇن، مۇشۇ يەردىكى ئۇستازلىرىمىز بولسۇن، مەن ئوقۇتقۇچىلىق قىلىپ، مەكتەپ قۇرۇپ، مانچە مىليون، مانچە پۇل تېپىپ كەتتىم ئەمەس. مەن ئوقۇتقان پالان ئوقۇغۇچى پالان شەھەرگە باشلىق بوپتۇ، مۇنداق بىر كاتتا شىركەت قۇرۇپتۇ، مۇنداق بىر كارخانا قۇرۇپتۇ، مۇنداق بىر خولدىنگنىڭ باشلىقى بوپتۇ، پالان پالان مېنىڭ ئوقۇغۇچىمتى دەپ ئاشۇنداق پەخىرلىنىدىغان ئۇستازلارنى كۆردۇق. ئەمدى مائارىپ مۇشۇنداق بىر نەرسە تەلەپ قىلىدۇ. ھەم يەنە قارايدىغان بولساق، مۇشۇ تۈركىيەدە شەخسىي ئۇنىۋېرسىتېتلارنىڭ ئىچىدە، ئەلۋەتتە، نۇرغۇن كاتتا داڭلىق دۆلەت ئۇنىۋېرسىتېتلىرى بار. مەسىلەن، مارمارا بولسۇن، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى بولسۇن ياكى بوغازچى بولسۇن دېگەندەك. ئۇنىڭ سىرتىدا شەخسىي ئۇنىۋېرسىتېتلارغا قارايدىغان بولساق، بىرىنچىسى كوچ، ئىككىنچىسى سابانجى. ئەمدى بۇ كوچ بىلەن سابانجىنى تۈركىيەدە بىرىنچى، ئىككىنچى قىلىۋەتكەن شەخسىي ئۇنىۋېرسىتېتلار ئاراسىدا نېمە دېگەن ۋاقىتتا، كەينىدىكى كوچ خولدىنگ بىلەن سابانجى خولدىنگ. كوچ خولدىنگ تۈركىيەدىكى ئەڭ كۈچلۈك خولدىنگ، يەنى تۈركىيە ئومۇمىي GDPسىنىڭكى 8% پىرسەنتىنى كوچ خولدىنگ ھاسىل قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن قالسا، مەسىلەن، سابانجى خولدىنگمۇ تۈركىيەدىكى 10 كۈچلۈك خولدىنگنىڭ بىرسى. ئەمدى مائارىپقا ئاشۇنداق بىر مەكتەپ بولسۇن ياكى بىر مائارىپ تەشكىلاتى بولسۇن، شۇنىڭ كەينىدە تۇرۇپ، ئىزچىل دەرىجىدە ئۇ يەردىن قازانغان پۇلنى چىقىرىۋېلىش ئەمەس، ئاشۇنىڭغا مەبلەغ ئاجراتقان ۋاقىتتا، ئانىڭدىن كېيىن مائارىپ ئۈزلۈكسىز تەرەققىي قىلىشى مۇمكىن. شۇڭلاشقا بۇ نۇقتىدىن يولغا چىقىپ، بىز 2020-يىلى 4-ئاينىڭ 5-كۈنى فارابى تور دەرسخانىسى گەرچە رەسمىي قۇرۇلغان بولسىمۇ، ئارىلىقتا 7-8 ئاي، 9 ئاي ناھايىتى ياخشى خىزمەت قىلدۇق. بىزنىڭمۇ قولىمىزدىكى مەبلەغ بىر يەرگىچە، ئانىڭدىن كېيىن مەبلەغ ئۈزۈلۈپ قالغانلىقى سەۋەبىدىن ئارىلىقتا 7-8 ئاي دەرسخانىمىز توختاپ قالدى. ئانىڭدىن كېيىن شۇ مەن ئۆي مۈلۈك شىركىتىگە كىرىپ ئىشلەۋاتقىلى 2 يىلغا يېقىن بولۇپ قالدى. ئىككى چوڭ تۈركىيەدىكى بىرىنچى، ئىككىنچى دەرىجىلىك ئۆي مۈلۈك شىركىتىدە ئىشلەپ، تەجرىبە توپلاپ، ئاشۇ يەردىن ئالغان مائاشلار بىلەن بىر ئىشلارنى قىلىپ، يەنە بىز بۇنىڭدىن تا 7 ئاي ئىلگىرى دەرسخانىمىزنى قايتىدىن بىر جانلاندۇرۇۋالدۇق. ھازىرنىڭ ئۆزىدە فارابى ئۆي مۈلۈك شىركىتى نامىدا بىز ئىستانبۇل ئۆي مۈلۈك بازىرىدا پائالىيەت كۆرسىتىۋاتقىلى 4 ئايغا يېقىن بولۇپ قالدى. ئەمدى فارابى ئۆي مۈلۈك شىركىتىنى قۇرغان ۋاقىتتا بىز ئومۇمىي پىرسەنتنى، نەق پايدىنى 100% دېسەك، بۇ 100% پاينىڭكى 5%ىنى ھەر 3 ئايدا بىر ھېساب قىلىپ، نەق پايدىنىڭكى 5%ىنى فارابى تور دەرسخانىسى باشچىلىقىدىكى ئۇيغۇر مائارىپىغا ئاتايدىغانغا ئاشۇنداق سىستېمىنى ئاشۇنداق قۇرغان. ھەم ھازىرنىڭ ئۆزىدە بىز ھەر 3 ئايدا بىر ھېساب قىلىپ، شىركەتنىڭكى نەق پايدىسىنىڭ 5%ىنى فارابى تور دەرسخانىسىغا ئاتاپ كېلىۋاتىمىز. پەقەت فارابى تور دەرسخانىسىلا ئەمەس، كېيىنكى زامانلاردا ئۇيغۇر مائارىپى ئۈچۈن بۇ يەردە بىز كەڭ كۆلەمدە بىر خىزمەت قىلىپ ئۆتمەكچى. ھەم ھازىرنىڭ ئۆزىدە قولىمىزدىن كېلىشىچە ھەر ئاي 40 مىڭ لىرادىن 50 مىڭ لىراغىچە بىز فارابى تور دەرسخانىسىغا مەبلەغ ئاجرىتىپ تۇرۇۋاتىمىز. بۇ مەبلەغنى كېيىنكى بىر قانچە ئاي ئىچىدە ئىنشائاللا پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىپ، ھەر ئاي 200 مىڭ لىرا مەبلەغ ئاجرىتالايدىغان نۇقتىغا بېرىش ئۈچۈن بىز كېچە-كۈندۈز تىرىشىشقا تەييار. ئۇنىڭ سىرتىدا فارابى ئۆي مۈلۈك شىركىتى بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ قولىمىزدىكى سەرمايە ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە، ئىنشائاللا، 2 مىليون دوللارغا يەتكەن تەقدىردە، بىز 20 مىليون دوللار ئانا سەرمايە بىلەن فارابى فوندىنى قۇرۇپ چىقماقچى. ھەم فارابى ماركىسى بىلەن تۈركىيەنىڭكى ئۆي مۈلۈك بازىرى ياكى فوند بازىرى ياكى بولمىسا تۇرىزم، ساياھەتچىلىك ساھەسى، مېدىيا ساھەسىدە پائالىيەت كۆرسىتىش ئارقىلىق، ئىنشائاللا، كېيىنكى 3 يىل ئىچىدە فارابى خولدىنگنى قۇرۇپ چىقىش بىزنىڭ ئارزۇيىمىز. بىز فارابى خولدىنگ بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر زامان ئۇيغۇر مىللىي مائارىپىنىڭ ئارقىسىدا تۇرۇپ، بۇ يەرگە كۆپلەپ مەبلەغ ئاجرىتىپ، مائارىپنى گۈللەندۈرۈش ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىمىز. كېيىنكى نۇقتىغا قارايدىغان بولساق، فارابى تور دەرسخانىسى نېمىلەرنى قىلماقچى؟ 2023-يىللىق پىلان پروژىلىرىمىزنى مۇشۇ يەردە ئولتۇرغان بارلىق قېرىنداشلىرىمىز بىلەن ئورتاقلىشىشنى توغرا تاپتىم. ئىنگلىز تىلى دەرس، رۇس تىلى، فارابى كىتابخانىسى، فارابى لوڭقىسىنى تالىشىش تارىخ مۇسابىقىسى، ئۇيغۇرچە ماتېماتىكا دەرسلىك كىتابى توپلام 24 قىسىم، ئۇيغۇر تىلى ئەدەبىيات دەرسلىك كىتابى 24 قىسىم، فارابى جانلىق تور دەرسخانىسى، 2023-يىل 9-ئاينىڭ 1-چىسلىسىدا ئىنشائاللا دەرسكە باشلايمىز. بىرمۇ بىر كۆرۈپ چىقىدىغان بولساق، ئىنگلىز تىلى. ئەمدى مەندىن ھەر قانداق بىر قېرىندىشىمىز مۇشۇ يەردە ئولتۇرغان، مەيلى ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن ماگىستىرلىق، دوكتورلۇق، ئاسپىرانتلىق ئوقۇيدىغان بولسۇن ۋە ياكى بىر كارخانا قۇرىدىغان بولسۇن، چەت ئەلگە چىقىپ ياكى دۆلەت ئاتلاپ بىر كارخانا قۇرىمەن، بىر ئىگىلىك تىكلەيمەن ياكى بولمىسا ھەر قانداق بىر ئىش قىلىپ قەد كۆتۈرىمەن، ئۇتۇق قازىنىمەن دەيدىكەن، ئۆگىنىشكە تېگىشلىك ئىككى نەرسە بار. ئەلۋەتتە، ئۆگىنىشكە تېگىشلىك نۇرغۇن نەرسىلەر بار، لېكىن ھېچ نەرسىنى ئويلاشماي، چوقۇم ئۆگىنىشكە تېگىشلىك بولغان ئىككى نەرسە. بىرسى كومپيۇتېر، بىرسى ئىنگلىز تىلى. ئىنگلىز تىلى ھازىرنىڭ ئۆزىدە خەلقئارالىق بىر تىل. مەيلى قايسى جەھەتتىن بولسۇن، ئىنگلىز تىلى چوقۇم بولمىسا بولمايدىغان بىر ھالەتكە كەپ قالغان. شۇڭلاشقا بىز ئىنگلىز تىلى دەرس پروگراممىسىنى جىددىي بىر شەكىلدە تۈزۈۋاتىمىز. كېيىنكى 2 ئاينىڭ ئىچىدە روياپقا چىقىرىش ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىمىز. ئىككىنچىسى رۇس تىلى. ئەمدى رۇس تىلىنى نېمە ئۈچۈن بىز بۇنىڭغا مەبلەغ ياكى ئېنېرگىيە ئاجرىتىمىز دېگەن ۋاقىتتا، ئەمدى بۇ مەيلى سوۋېت ئىتتىپاقى بولسۇن، رۇسىيە بولسۇن، بىزنىڭ كەچمىش تارىخىمىز زىچ مۇناسىۋەتلىك. ھەم ھازىرنىڭ ئۆزىدە مۇشۇ كارخانا، تىجارەت ساھەسىدىمۇ بىزنىڭ مۇھاجىرەتتىكى بايلارنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا چوڭ بايلار ياكى ئەڭ چوڭ تىجارەت قىلىۋاتقانلار ئاساسىي دېگۈدەك ئوتتۇرا ئاسىياگە، تاشكەنت، ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان مۇشۇ يەرلەرگە جۇغلىنىپ قالىدۇ. بۇلارنىڭكى تىجارىتىنىڭ قولاي بولۇشى ئۈچۈن، تېخىمۇ روناق تېپىشى ئۈچۈن مۇشۇ تىلنى ئەگەر ئېھتىياجى بارلار بولسا، بىز قىسقا ۋاقىت ئىچىدە ئۆگىنىپ، بىر ئىشلارنىڭكى تېخىمۇ قولاي بولۇشى ئۈچۈن بىز بۇ رۇس تىلىنى مۇشۇ يىلنىڭ ئىچىدە روياپقا چىقىرىش پىلانىمىز بار. ئۈچىنچىسى فارابى كىتابخانىسى دېدۇق. ھەممەيلەنگە مەلۇم، ئىستانبۇلدا بىر قانچە يەردە كىتابخانىمىز بار، ئەمما يېتەرسىز. بىزنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىمىز بولسۇن ياكى بىزنىڭ ئىستانبۇلدىكى كىتابخانىلىرىمىز بولسۇن، خۇددى تەكلىماكان قۇملۇقىغا بىر سۇ قۇيغاننىڭ مىسالى. يەتمەيدۇ. ئەمدى فارابى كىتابخانىسى نامىدا بىز ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە ئىستانبۇلنىڭ سافاكۆي رايونىغا ئەتراپلىق ئويلىشىپ، فارابى كىتابخانىسىنى مۇشۇ نامدا بىر كىتابخانا ئېچىشنى بىز جىددىي پىلان تۈزۈۋاتىمىز. ھەتتا بۇنى ئالدىنقى يىلى ئېچىشنىمۇ ئويلىشىپ كېلىۋاتقان. لېكىن بەزى شارائىتلار يار بەرمىدى. لېكىن ئىنشائاللا 2023-يىل ئىچىدە بىز سافاكۆيدىن، يەنى ياخشى بىر ئورۇننى تاللاپ، فارابى كىتابخانىسى نامىدا بىر كىتابخانا ئاچىمىز. كېيىنكىسى فارابى لوڭقىسىنى تالىشىش تارىخ مۇسابىقىسى دېدۇق. ئەمدى قارايدىغان بولساق، شەرقىي تۈركىستاننىڭ تارىخى ئىككى بۆلۈمدىن تەركىب تاپىدۇ. بىرى ئىسلام دىنىي تارىخ، ئىككىنچىسى ئۇيغۇر مىللىي تارىخ. تارىخنى بىلمىگەنلىك، ئەمدى كېلەچىكىمنى، يولۇمنى سىزالمايمەن دېگەن بىلەن بەينى ئوخشاش بىر گەپ. ئەمدى بىز كەچمىشتىكى تارىخىمىزنى نەقەدەر ياخشى بىلسەك، ئۆزىمىزنىڭ كىملىكىنى نەقەدەر ياخشى تونۇساق، مەيلى ئىش ھاياتى بولسۇن ۋە ياكى ئاكادېمىك ھاياتى بولسۇن، ئۇ قەدەر روناق تېپىشىمىز ئۇ قەدەر ئېنىق. مەن 7 يېشىمدىن تارتىپ، 7 يېشىمدا باشلانغۇچقا باشلىدىم. تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرۈپ بولغۇچە ھېچبىر زامان سىنىپتا ئالدىنقى بەشنىڭ ئىچىگە كىرەلىگەن ئەمەس. يەنى ئالتىنچى، يەتتىنچى، سەككىزىنچى بولۇپ ئاشۇنداق ئوقۇپ كەلگەن. پەقەت مارمارا ئۇنىۋېرسىتېتىغا كىرىپ، بىرىنچى يىللىقنى پۈتتۈرۈپلا فاكۇلتېت ئىككىنچى بولغان. ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن ۋاقىتتا بىرىنچىلىك بىلەن پۈتتۈردۈم. بۇنىڭغا ئاساسلىق نېمە سەۋەبچى بولغان دېگەن ۋاقىتتا، مەن مارمارا بىرىنچى يىللىققا كىرىپ، شۇ بىر يىلنىڭ ئىچىدە 80 پارچە، مەيلى تۈركچە بولسۇن، ئۇيغۇرچە بولسۇن، ئىنگلىزچە بولسۇن، كىتاب ئوقۇغان بولدۇم. ھەم ئۇيغۇر تارىخىغا ئالاقىدار كىتابلارنى سىستېمىلىق ئوقۇپ چىققان بولدۇم. بۇنى ئوقۇغاندىن كېيىن بۇ ئىچىدىكى بىر موتور بولدى ئىنساننىڭ. ئاشۇ ئولتۇرغان يەردىن قوپۇرىدىغان، قوپقان يەردىن ئالدىغا بىر ئىشتىك-ئىشتىك مېڭىشقا بىر تۈرتكە بولىدىغان بىر نەرسە. شۇڭلاشقا بىز فارابى لوڭقىسىنى تالىشىش تارىخ مۇسابىقىسى نامىدا خەلقئارالىق مۇسابىقە ئۆتكۈزۈش پىلانىمىز بار. بۇ مۇسابىقىنىڭ پروژىسى، ھەممە نەرسىسى تەييار. پەقەت بۇنى ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە روياپقا چىقىرىشقا باشلايمىز. بىزنىڭ ھازىرقى زامانغا قەدەر يېزىلغان سىستېمىلىق تارىخ كىتابلىرىمىزنى ۋە شېرىن بۇلاقنى ئاساس قىلغان بۇ مۇسابىقىنى تورغا چىقىرىمىز ھەم يۇقىرى نەتىجىگە ئېرىشكەن قېرىنداشلىرىمىزنىمۇ مۇكاپاتلاش ئېلىپ بارىمىز. كېيىنكىسىگە قارايدىغان بولساق، ئۇيغۇرچە ماتېماتىكا دەرسلىك كىتابى 24 قىسىم ۋە ئۇيغۇر تىل ئەدەبىيات دەرسلىك كىتابى 24 قىسىم دېدىم. ئەمدى باشلانغۇچ بىرىنچى يىللىقتىن تارتىپ تولۇق ئوتتۇرا 12-يىللىققىچە بولغان. بۇ 12 يىل، ھەر يىل ئىككى مەۋسۇمدىن توپلام 24 مەۋسۇم، بىز 24 قىسىمدىن كىتاب تۈزۈپ چىقماقچى. ئەمدى 2012، 13، 14-يىللىرى بىزنىڭ ۋەتەندە ئوقۇۋاتقان ئۇيغۇرچە ماتېماتىكا كىتابلىرىمىز، ئۇيغۇر تىلى ئەدەبىيات كىتابلىرىمىز بارتى. بىز بۇ كىتابلارنى ئاساس قىلىپ، زامانغا قارىتا يېڭىلاپ، ماسلاشتۇرۇپ، ھازىرقى زامانىۋى تېخنىكىلارنى ئىشلىتىپ، ئۇيغۇر تىلى ماتېماتىكا دەرسلىك كىتابى، 24 قىسىم كىتابنى فارابى نەشرىياتى نامىدا ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە نەشر قىلىپ چىقىرىمىز. ئۇيغۇر تىل ئەدەبىيات كىتابىنىمۇ ھەم شۇنداق. بۇنى نەشر قىلىپ چىقىپ نېمە ئىش قىلماقچى دېگەن ۋاقىتتا، فارابى جانلىق تور دەرسخانىسى. 2023-يىلى 9-ئاينىڭ 1-كۈنى ئىنشائاللا، بىز مۇشۇ ئىستانبۇلدا يەنە فارابى جانلىق تور دەرسخانىسى نامى بىلەن، يەنى بىر ئوقۇتقۇچى، بىر كومپيۇتېر، بىر مىكروفون، بىز پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ئاينى ئوخشاش بىر سائەتتە ماس قەدەملىك ماتېماتىكا ئۆگىتەلەيدىغان، ئۇيغۇر تىل ئەدەبىياتىدىن دەرس بېرەلەيدىغان ھالەتكە ئەكېلىمىز. ئۆيدە ئولتۇرۇپ، ئايپەدتىن، كومپيۇتېردىن دەرس ئېلىۋاتقان مۇشۇنداق بىر مەزگىلدە بىزمۇ فارابى تور دەرسخانىسىنى جانلىق دەرس ئېلىپ بېرىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز ئۆيدىن تالاغا چىقماستىن، ئايپەد، كومپيۇتېر بىلەن ئۇيغۇر تىلىدا ماتېماتىكا دەرس، ئەدەبىيات دەرس ئۆگىنەلەيدىغان مۇشۇنداق بىر ئىمكاننى يارىتىش ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىمىز. كېيىنكى بەتكە قارايدىغان بولساق، فارابى تور دەرسخانىسىنىڭ ئالاھىدىلىكى نېمە؟ بىرىنچىسىگە كەڭ ئوقۇتۇش دائىرىسى دېدىم. ئەمدى بۇ بىر تور دەرسخانىسى. بىز، مەسىلەن، بىز يۇتۇبقا قويغان دەرسنى مۇھاجىرەتتىكى پۈتۈن قېرىنداشلىرىمىز كۆرەلەيدۇ. مەيلى ئامېرىكا، كانادادا بولسۇن، ياۋروپادا بولسۇن، ئاۋسترالىيە، ياپونىيە. يۇتۇبنى ئاچالايدىغان ھەر قانداق بىر قېرىندىشىمىز بىزنىڭ دەرسىمىزنى كۆرۈش ئىمكانىيىتىگە ئىگە. زامانىۋى ئوقۇتۇش مېتودى دېدۇق. ئەمدى بۇ بىر تور دەرسخانىسى بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ زامانىمىزدا ئەڭ تەرەققىي قىلىۋاتقان مېتود، ئوقۇتۇش مېتودى قايسى بولسا، بىز شۇنى ئىشلىتىپ، دەرسخانىمىزنىڭ سۈپىتىنى تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈشكە ئالاھىدە ئەھمىيەت بېرىمىز. ئۈچىنچىسى، ھەقسىز دەرس ۋە خالىس خىزمەت دېدۇق. ئەمدى بىزنىڭ پۈتۈن دەرسلىرىمىز ھەممىسى ھەقسىز. بىز دەرسلىرىمىزنى ئۆيدە، ئىشخانىدا سۈرەتكە ئېلىپ، كامېرا بىلەن بۇنى كىرىشتۈرۈپ، تور، يۇتۇبقا يوللايمىز. پۈتۈن دەرسلىرىمىزنى شۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. بىز بۇ دەرسخانا قۇرۇشتىكى ئاساسلىق مەقسىتىمىزمۇ مۇشۇ مائارىپقا خىزمەت قىلىش بولسا، يەنە بىرسىگە بۇ فارابى تور دەرسخانىسى ھېچبىر زامان بۇ دەرسخانىدىن ياكى يۇتۇبتىن ياكى فېيسبۇكتىن، ئىنستاگرامدىن، بۇ نەرسىلەردىن ئىقتىسادىي كىرىم يارىتىشنى ئاساسلىق مەقسەت قىلمىغانلىق. تۆتىنچىسى، زامان ۋە ماكاندىن خالىي دەرسخانا دېدۇق. ئەينى ۋاقىتتا بۇ دەرسخانا قۇرغان ۋاقىتتا مەن كاناداغا كېتىدىغانلىقىمنى بىلەتتىم. كېيىن رەت بولۇپ كەتتى ئىلتىماسىم. مەكتەپتە گەرچە بىرىنچى بولساممۇ، مېنى رەت قىلىۋېتىپ، مېنىڭ كەينىمدە ئىككىنچى بولغان ئوقۇغۇچىنى قوبۇل قىلغان بولدى. ئۇ ۋاقىتتا مەن بەلكىم پاسپورتۇم تاقىشىپ قالغان ئوخشايدۇ دەپ ئويلىغان. ئەمدى بۇ دەرسخانا، بۇ تور دەرسخانىسى زامانغا، ماكانغا ھېچبىر زامان باغلىنىپ قالمايدۇ. مەيلى بىز ئامېرىكىدا بولايلى، ياۋروپادا بولايلى ياكى دۇنيانىڭ ھەر قانداق بىر يېرىدە بولايلى، بىز دەرسنى سۆزلەپ يۇتۇبقا قويساقلا، مىشەدىكى ۋە بۇ يەردە بولمىغان، يۇتۇبنى ئاچالايدىغان بارلىق قېرىنداشلىرىمىز بۇ دەرسخانىمىزدىن بەھرىمەن بولالايدۇ. بىز كېچە سائەت 2دىمۇ دەرس قويالايمىز. ئەمدى مەسىلەن، نورمال دەرسخانا بولسا، ئەتىگەن 8دە ئاچىدۇ ياكى 5، 6دا تاقايدۇ دېگەن گەپ. كېيىنكىسى، ھەر قانداق بىر شەخس ۋە تەشكىلاتتىن مۇستەسنا دېدۇق. ئەمدى بۇ دەرسخانىنى مەن دەسلەپتە پەقەت ۋە پەقەت ماتېماتىكا سۆزلەش بىلەن ئاشۇنداق قۇرۇپ چىققان. ھازىر دەرسخانىنىڭ يەنە ھەم قۇرغۇچىسىمەن. دەرسخانىمىزنىڭ مۇدىرى دىلنۇر مۇئەللىم بىزنىڭ ئۈستىمىزدە ماۋۇ مۇنداق بولۇشى كېرەكتى، ئاۋۇ مۇنداق بولۇشى كېرەكتى، نېمىشقا مانا مۇنداق قىلمىدىڭلار دەپ بىزنى نازارەت قىلىدىغان، بىزگە بۇيرۇق بېرىدىغان ھېچقانداق بىر ئورۇن، ھېچقانداق بىر تەشكىلات، ھېچقانداق بىر شەخس يوق. بىز پەقەت بىر ئوقۇغۇچى بولۇش سۈپىتىمىز بىلەن، سىستېمىلىق مائارىپ كۆرگەن شەخسلەر بولۇش سۈپىتىمىز بىلەن، بىز قولىمىزنى ۋىجدانىمىزغا قويۇپ، قانداق قىلساق مۇشۇ مائارىپ ئۈچۈن بىر خىزمەت قىلالايمىز دېگەن مۇشۇ يول بويىچە قولىمىزدىن كېلىشىچە خىزمەت قىلىپ كېلىۋاتىمىز. كېيىنكىسى ئۈزلۈكسىز يېڭىلىق يارىتىش ۋە يېتەكچىلىك رول ئويناش. ئەمدى فارابى تور دەرسخانىسى، بىز ھەر زامان يېڭىلىق يارىتىشقا ئالاھىدە ئەھمىيەت بېرىپ كېلىۋاتىمىز ھەم ھېچبىر زامان چەت ئەلدىكى بىر تور دەرسخانىسى بولسۇن ياكى رەسمىي بىر دەرسخانا بولسۇن، بۇ دەرسخانىلار بىلەن رىقابەتلەشمەيدۇ. رىقابەتلىشىشنىڭ ئورنىغا يېتەكچىلىك رول ئوينايدۇ. بىز، مەسىلەن، بايىقى دەپ ئۆتكەن 24 قىسىم كىتابنى بۈگۈن تۈزۈپ نەشردىن چىققان ئەتىسى بىز پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئايپەد، كومپيۇتېرىغا بىر نۇسخىدىن چۈشىدىغان ھالەتتە بىز بۇنىڭكى ھېلىقى دىجىتال نۇسخىسىنى، يەنى PDFسىنى تارقىتىمىز. تارقىتىپ، ئەتىسى ئۆگىنىسى، يەنى بىر ھەپتە 10 كۈن قالماستىن، بىز مۇشۇ كىتابلىرىمىزنى ئاساس قىلغان ئاساستا، فارابى جانلىق تور دەرسخانىسىنى ھەم باشلايمىز. سىستېمىلىق ئوقۇتۇش پىلانى ۋە مۇنتىزىم تور دەرسى دېدۇق. مەيلى ئىنگلىز تىلى دەرسى بولسۇن، رۇس تىلى بولسۇن، بىز پۈتۈن دەرسلىرىمىزنى روياپقا چىقىرىشتىن بۇرۇن، دەرسلىرىمىز توپلام نەچچە دەرس بولىدۇ، قانچىلىك ئۇزۇنلۇقتا بولىدۇ، قاچان باشلىنىدۇ، قاچان تۈگەيدۇ، بۇنىڭغا ئوخشاش سىستېمىلىق پىلان تۈزۈپ، ئانىڭدىن كېيىن دەرسكە باشلاپ كېتىمىز. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن تەركىب تاپقان سەرخىل ئوقۇتقۇچىلار قوشۇنى دېدۇق. ئەمدى بىزنىڭ فارابى تور دەرسخانىسى ھازىر بىز 10 كىشىلىك بىر ئائىلە. دەسلەپ دەرسخانا قۇرغان بولساقمۇ، كېيىن مۇشۇ ئىلىم-ئېرپان ساھەسىدە چوڭ بىر بوشلۇقنى ھېس قىلغانلىقتىن، دەرسخانا بىر ئىككى دەرس بىلەن چەكلىنىپ قالمىسۇن دەپ، ھەر ساھەدە يېتىشىپ چىققان ئۇستازلار بىلەن، ئوقۇتقۇچىلار بىلەن بىز شۇلارنى دەرسخانىغا تەكلىپ قىلىپ، ئىش ھەمكارلىقى ئورنىتىپ، دەرسخانىنىڭ ئىچىدىكى دەرسلەرنىڭكى تۈرىنى سەرخىللاشتۇرۇۋاتىمىز. ھەم ھازىر 10 كىشىلىك بىر قوشۇن بولۇۋاتىمىز. بۇندىن كېيىن بىزگە ئىنگلىز تىلى سۆزلەپ تۇرىدىغان ۋە ياكى رۇس تىلى سۆزلەپ تۇرىدىغان ھەر قانداق بىر قېرىندىشىمىز، بەلكىم ئامېرىكىدىن بولۇشى مۇمكىن، بەلكىم رۇسىيەدىن بولۇشى مۇمكىن. بىزگە پەقەت بىز تەلەپ قىلغان دەرسنى سىستېمىلىق سۆزلەپ بەرسە، ئانىڭدىن كېيىن بىز بۇ يولدا ھەر تۈرلۈك ئىش ھەمكارلىق ئورنىتالايمىز. ئەمدى فارابى تور دەرسخانىسىنى قۇرۇپ چىقىشتىكى ئاساسلىق مەقسەت زادى نېمە؟ مەن بايىقىدىن دەپ ئۆتكەندەك، مەن 2016 تۈركىيەگە كەلدىم. تۈركىيەگە كېلىپ، مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىنگلىزچە ئىقتىساد بۆلۈمىدە ئوقۇش جەريانىدا، يىلتىز دەرسخانىسى بولسۇن، ساماۋەر چايخانىسى بولسۇن، ھېراكىل تەربىيەلەش مەكتىپى بولسۇن، مۇشۇ ئوخشىمىغان دەرسخانىلاردا ئوخشىمىغان دەرسلەرنى بېرىپ كەلدىم. بۇ دەرس بېرىش جەريانىدا، ئەمدى بىز مەيلى مەسىلەنگە يىلتىزنى مىسالغا ئالساق، ھەر نەقەدەر، مەسىلەن، باشقا تۈرك كۇرسلاردا ئايلىق 900 لىرا، 1000 لىرادىن ئوقۇۋاتقان دەرسنى بىز 300، 350 لىراغا چۈشۈرسەكمۇ، ئاشۇ پۇلنى بېرىپ ئوقۇيالمايۋاتقان، يەنى ئىقتىسادنىڭ يوقلۇقىدىن دەرسخانىغا بارالمايۋاتقان ئوقۇغۇچىلارغا شاھىت بولدۇق. ھەم مۇشۇ سافاكۆي، زەيتىنبۇرنۇ ۋە ياكى ئىستانبۇلنىڭ ھەر قانداق بىر بۇلۇڭ-پۇچقاقلىرىدىن دەرسخانىغا بېرىپ ئوقۇشى قولايسىز بولۇۋاتقان ھەمشىرىمىز، ھەدە-سىڭىل قېرىنداشلىرىمىزنى كۆردۇق. ھەم مەيلى خىزمەتنىڭ ئالدىرىشى ياكى تۇرمۇشنىڭ ھەلەكچىلىكىدە، دەرسخانىغا بېرىپ ئوقۇشقا ۋاقتى يار بەرمەيۋاتقان ئىشچى خىزمەتچىلەرنى كۆردۇق. ئەمدى قارايدىغان بولساق، ھازىرنىڭ ئۆزىدە بىز ئۇيغۇر مىللىتى بولۇش سۈپىتىمىز بىلەن 21-ئەسىردىكى ئەڭ ئېغىر پاجىئەگە دۇچ كېلىۋاتىمىز. ھەم ئەڭ رەزىل سىياسەت بىلەن قارشى-قارشى قىلىۋاتىمىز. ئەمدى بىزنىڭ قىلىۋاتقان بۇ كۈنىمىزدىن ئۇيغۇر مىللىتىنى پارلاق كېلەچەككە باشلاپ بارىدىغان بىردىنبىر نەرسە نېمە دېسە، ئىلىم-مەرىپەت، مائارىپ. ئەمدى مائارىپقا فارابى تور دەرسخانىسىنىڭ قىلىۋاتقان خىزمىتى ھېچبىر زامان يەتمەيدۇ. فارابى تور دەرسخانىسىغا ئوخشاش، مۇشۇنىڭغا ئوخشاش دەرسخانىلاردىن مۇھاجىرەتتە 15، 20، 30، 40 شەكىللىنىشى كېرەك. شۇڭلاشقا بىز بۇ نۇقتىدا، مەن دەرس ئۆتەش جەريانىدا مۇشۇنداق بىر ئىلىم-مەرىپەت ساھەسىدە بوشلۇق بارلىقىنى ھېس قىلغاندىكىن، مۇشۇ سەپداشلىرىمىز بىلەن بىز مۈرىنى مۈرىگە تىرەپ، بىز بۇ ئىلىم-ئېرپان ساھەسىدە مىللىتىمىز ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىمىز. بايىقىدىن دەپ ئۆتكەندەك، بىزنىڭكى ھازىر كۆرۈۋاتقان تەقدىرىمىزنى، ھازىر كۆرۈۋاتقان كۈنىمىزنى 180 گرادۇس ئۆزگەرتىدىغان بىردىنبىر نەرسە مائارىپ. فارابى تور دەرسخانىسى باشچىلىقىدىكى ئۇيغۇر مائارىپىنىڭ كەينىدە تۇرۇۋاتقانغا ئوخشاش، ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە ئىنشائاللا، مۇشۇ كارخانىلىرىمىزنى تەرەققىي قىلدۇرۇپ، فارابى خولدىنگ بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر زامان ئۇيغۇر مىللىي مائارىپىنىڭكى ئارقىسىدا تۇرىمىز. ھەم مەن شەخسەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن، بالىلىق ۋاقتىمدىن تارتىپ ھازىرغا قەدەر سىستېمىلىق مائارىپ كۆرگەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن، ھازىرنىڭ ئۆزىدە بولسا تۈركىيەدە، ئىستانبۇلدا بىر ئۇنىۋېرسىتېت پۈتتۈرۈپ، كارخانا ساھەسىگە كىرىپ، فارابى ئۆي مۈلۈك شىركىتىنى تەمسىل قىلىۋاتقان بىر كارخانىچى بولۇش سۈپىتىم بىلەن، بىزنىڭ مىللىتىمىزنىڭكى روناق تېپىپ، گۈللىنىپ، پارلاق بىر كېلەچىكى بولىدىغانلىقىغا شەكسىز، چەكسىز ۋە مۇتلەق ئىشىنىمەن. شۇنىڭ بىلەن بىز بىرگە، بىز فارابى خولدىنگ بولۇش سۈپىتىمىز بىلەن ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە ئۇيغۇر مىللىي مائارىپىنىڭ ئارقىسىدا تۇرىمىز. بىز ئۇتۇق قازىنىدىغانلىقىمىزغا بۇ يولدا چەكسىز ئىشىنىمىز، چۈنكى بايىتىن دەپ ئۆتكەندەك، مېلىمىز بىلەن، جېنىمىز بىلەن ھەر زامان بۇ قۇتلۇق يولدا بىز كۈرەش قىلىشقا ھەر زامان تەييار. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.